maxaa looga dagaalamayaa meeshan yar ee qasa la yidhaahdo? Waa inaan si fiican u dhegaysano. Saddex arrimood baa loo dagaalamaya. Waxaa jira wax la diyaariyey 20 sano ka hor, lana diyaariyey inta Israa'iil kicinba 75 sano ka hor, meengooreyon ayaa qori jiray. Arrintaasi waa maxay? In tahjiir lagu sameeyo shacbiga Falastiin si u dhan yahay, lana waxay aaminsan yihiin Falastiin lama xukumi karo iyada dad Falastiin dhex fadhiyaan, waxayna ka calaacalayaan inuu shacbiga Falastiin ka bixi waaye Falastiin. Waa problem. Marka waa in la saaro tahjiir. Halkee loo saaray? Waxaa loo saaray saddex meelood. Gaza waxaa loo saaray Sinaa, waa la diyaariyeyna. Qadaraaskana waxaa qaadatay Imaaraadka. Shirkada Imaaraadka qaadatay guryo laga dhisaa Sinaa. Waxaan aad maqlaysiin siyaasibaasidan yili iyo sida kaloo taliya iyo waxba ka maqlina. Waa la diyaariyey, waa mashruuc la diyaariyey weya. Waxa fashilin doonana waa Falastiiniinta. Arrinta labaad waxa weya, dadkan difa waxa u taqaanaa Yahuudu yahwa, waxaa loogu talagalay inay tagaan Urdun. Waxaa jira qaybo kale oo loogu talagalay in Libnaan la geeyo. Kadib waxaa jira istaraatiijiyad cadiima oo laga shaqeeyey. Natiijadaasi waxa weeyaan dadkan dhammaan inta la qaado in la geeyo qaarkood dhulka Khaliijka. Dhulka Khaliijka marka la geeyo saxaraaga Khaliijka lagu beero, istaraatiijigu waa sidaa. Xataa kuwa dibadda ku nool inay soo laamaan doonaya dhul waan idin hayaa kusoo laamateen waa Khaliijka, maaha dhulkiinni. Idan arrinta koowaad waa maxay? Waa at-tahjiir. Arrinta labaad waa maxay? Waa al-ibaada ila tirtiro. ولذلك ما معنيين كرتيد عقليا ده كجرة حبس عالمي وين وضوش كفرا إن بيها لغا قويو كونتا لغا قويو لغا قويو ما رتب انتظا وحوال بلغا قويو هوا ده درخي كوي الان أو لا يرهضو كديبنا وفرا ميل أي كبحان ممر مركي ديدان بالملان ما أقول لكو كما تقايان وإن لا ترتيرو. ولذلك waxa iminka la laynayo waa dhaqtaradii. Dhaqtarka marka la dilayo, dhaqtarkii maa waxa la dilay qofkii la bukay maa, waa kii daweynayay. Gabadhii daweynaysay, kalkaali ahayd, kii maarata dadka ku ridayay maarata suuxinayay, dawooyinkii marka laga celiyo. Taasi waa arrinta labaad. Kow waxaan oranay waa dhulka laga saaro. Laba waxaan oranay waa in la tirtiro. Waxaa loo yaqaano siyaasata al-ijla iyo siyaasata al-ibada, in la tirtiro. labadaas saddex waa maxay? Haddii labadaas suurtageli weydo, in Falastiiniinta lala galo sheeko ah kala doorta nolol normal ah oo isticmaalka adeeqbashiin dheeru waxaan inagu socdo. Lidaalika dad fara badan waxaad iminka maqlaysaa kelimaad cajiiba, waxaad maqlaysaa fatxu mamaraat insaaniya, ha la furo meelo cuntada dadka loo marin karo. Okay, dadka markaa maxaa laga fikirayaa inay yihiin xayawaan? لأن وزير قاشر دقة يا إلي وحيوان بشر. حيوانكم عقوبة هي هاي عقوبة هي هاي إن لو كان عرف. عرف قوام أوسكي يبيه إن لو كان. فكذلك وين أوس يبيه دول لو كانوا. أو لا صوم مريم ماشي على رفح. أو نفط تقول أي كب بحين أو لغوها جي هالك. لذلك بيدا وحولي لباطن مارتي بابور أو اسجيد أهجلان كديمنا وان أجي نابل. فشاي تغان. معناها واحد كده انتهى وانا لباتن جاري للجنيو لباتن كه جاري اي شيء كيو صور رانة كلا بابان او لا صوره انه يهين داد جاجون ايا او ما عرفتي ان هين جيسيال سلغة شاكين يداس بحضاك واحد صور انه تصال دوريا بريتوري مركة الله فرو ماشا الله يقانا معبر ورفع بكام حال ربا دريقا رفع لنا هذا ياه إسرائيل محدين مصر حدين وحال حدين وقتكي ننكي الأورنجري إن مارت مبارك إلا ونحن إسرائيل حدين نكاب حدين وحونا كو حدين هشيس إلا إمكا وحدين. أوكي ما أنت وحا وحدين مصر ويفوري كرتا وحن ما أنت دقيسيني دور أرق أو بارلما كان مصر كان حدين أو دح مرتي بارلما كان حديثة بارلما كان لفهم المال وكيف يدي. لكن واحد هذا الله شيخي ويناي على الجمعة المفتي مصر كهانجري ولأول مرة وأوها الله سئونا ولي جوه الجري
لكن هذا الكيسو روح ملاهين جبات بوها بل يجوها روح عن أوريجيني مركنا هيرين مركو قفنوها الجبو نقوين لك يحبو سمي كريم وحا أوريجيني هالجبات غريك هالجبات غريك وحا كانت يقف أنا جبات دي سفعلو بديل كريم لكن هالله يوانا واقعي مركا أرينتاس لبهادي وحوية صدحادي الشعبية قاجل لقديلو أو لو بديلو حيوان باهن مركا وإن لقدقى قضية فلسطين أي أحد قبنمو يحريو إن لو بديلو قضية نظر نظر يعين إنه العلان غزة تحتاج إلى ماء وحقوبها أنت بيو وحقوبها أنت دو إلهي كبق وضيالك كجو جيع لذلك الشركي ويناي جامعة عربتة يكاد عقيم مقالة قاهرة مركة مصر معك صباح صباح فارق الدون كل ما أرق رقوا وين أولا باطن يا صلابة دولودة أبصدع دولودة وإنت يسكو يمادين خطبة ضرفي في عن جيدية كديم الإسكال العامة وماشى اللوب في استعراض الخطباء خطبتها يا كتر تم خطبتها ليه يكتن دول ضد بعضنا جدا كشري وعالم الإسلامية وحيث صار المجر وسمين كرا ما يسمين لكن هكذا ما كشي يقدونها تاسع مهمة ما حدا داعي واحد مهمة مسألة دل مركا تصدح ذا شيء وأهداف اللي قلي هاي أوكي وحاطو إيمانينا مركا مرحلة صو صعوتها بحين قندوتها وحلقها اللي يا ولد إسرائيل وحهوري يلا أفر سينورو يهد إلي قبن كرتو كو خيار خطوبات وحويه إني حوق أي لأذا استعماشه وأي قزق أبسطه أريد أصبحي كسو تقلي ساعة لبارو إني استعماشه هب كان سنكرا حوق أي كجران داد كي لدك على ميسو صن أغطى صن استمعوا جيدا صن أغطى كدي من ذلك أسأل ماشا كو إدغانا كل طعام كلمة داس وحايري من مضحكا إسرائيل وحويري وحاني هوريا لا رجل على إسرائيل سديبة أم بردين طعام لبادة واحد حي مجرون مركا خيارك سويا لا خيارك اللباد إيا لا وحويا إن أي كلا سهران شعبك iyo muqawamada dadka maartay dagaalamay oo marka muqawamada ay gooni u saartaan shicibkan konfurtaga ay leeyeen gooni u saartaan oo marka muqawamada ay ku guuleystaan inay daciifiyaan wa talabada u taalo weeyaan arinta saddexaad u taalo waxa weeyaan in ay dagaalkaasi u wado suudada la soo heshiyo oo la keeno oo maamulkii qasab loo dhigo abbas arinta afraad ee ugu dambeysa waxa weeyaan إن أي دقيستان عقلقا عالميقا يقوى محلقا إيدا حيا دانتينو وحيكو جرتا إنا ليه شينو محاكو إلا حدا شعبيقا فلسطين واللبد دولدود وإزقر بيالا وقابلتين الحياة عن سميسنو أوكي إنتا سويا مركا أفرتا في نورو يوهاد إميشي يالا وحويا وأفرتا سويا وانا في الله اذا سؤال شيء وحوي ريتها ما حكي رجالي كاري ريتها ما حكي رجالي كاري وحويا افرت وادقي سطح جمرك واقع لو يمادو او دولك اللي يمادو رنتا افرت وسوي رجالان ادو ادك تحت اوكي ما هوريال مركا افرت وحوريال هورتا نمبر 1 شعوبتي عربت يا اسلام كويك عين وحال ليه هي وحديك أصول العمي دوقي جوجي عربتا إيه أها شعبو يريد شعبكو أحور ربع أول واحد إسقاض النظام إمكا تحرير فلسطين فلسطين إني حرودو وحيلين الشعب يريد شعبكو أحور ربع إن قزل إسجل بتاعو شعبي أحور ربع مركا أحور شعبي أحور ربع يصدر نقطة بس ما حيك أنت مركي هو الرئيسي إنا بايدا ويمادو قبلكا او اي ودنا عرفت كل هذا كله مكمل وانا اسكلا بسوره لكمل بس انا لا شك استنى وقت هاي لكن عرفت هاي ان لا كل ما شعوبتي وكحسن ما كتاس ولا برويا انت كليت ايه مهم كا وحويا منطقتك صوبيرت ايه جرت وحويا ذاتك وحا بربرتي وحي لو يقاني
دي ملهشيتي إسرائيل. الفكرة دي بقى مرتين، الفكرة المصالحة والتطبيع انتهت وين مات، وحين نقطة ورقة سقطت ورقة دعائية يد علينا أو صور دعائية بالنقطة ونديم لوعي الكريم محابي لامتي فكرة اللي هذا المقاومة فكرة وحابي لامتي هذه حتى الله شاكيسان أيو قف حوق الله شاكيسان قف بلا حوق قف الله شاكيسان. ولذلك عبد الله النفيسي حوق رنجل لما تنصر قهر ترك السلاح لأجل المفاوضات جريمة سياسية. إن الخب كاجي إسكندريتي أعطيك أوروبا إن أدرس دولة ليش يصير والدم بيوين حاجة سياسة ده. لكن هذا بندقية هايستا إشبيس كان قال سيدي سيمجرين ري فيتنام ري الجزائر ري كفر أفريكا مرة المختار ري ليبيا مرت سأي سمينيين مهدجي السودان سأي سمينيين الشعوب التي استقلت شعوب في حروبهم شعب كمبريكا كبيرها هاي سمينيين كان تتسكوا هايستان مفاوضات المحرين مفاوضته ومحي إلى الشاكستة ومحي ووصيرة والطريق لهم مرة يحرية دا إن نقال الله قالنا ومحي والطريق لهم مرة يحرية دا أحدهما لا يغني عن الآخر مذن متك كلام ممثله لبضوا وإن جرال مرقى سنة ومد أيام كلام يعني حذي ويا أريد أقول بس إخواني في الله ومهم كأروح ويا إن جعلها إن أن كسو قبل قبلية برنامج كيغن حويا يعني. إنكو هرالي إن شاء الله وأرين مهمة أرين تاسي أوكي أرين تا مهم كأو حويا حبة الإسلام وكان أرين بك الشيء جدون حويا مدامة تنعي سعونين محا سعونيا وحاسعونيا صدق سيناريو هاد باسعونيا سيناريو هاد وحويان مقاومة إنا للدين إنا نلهبك للدين حتى الحل إلا حل هذا لمرون لمرتوا محي مقاومة مع ماذا؟ مع إلا سلو وضو وحل هذا وضو الضوضي وضو الشاكيسي حتى الحل صدق ومحي لذا هذا المهم كي ومحي إنا الشعوب إسلامك إنا الشعوب عربات يشعوب حرية جعل إن يتدخلان أي لعذان وإن شعبي وفلسطين أي هلان حقوقا منها تدري وحولي عبد الوهاب المصيري مفكر كوينه إنسانية هل ودي إسرائيل مدعي كريسة إسرائيل وحاء جريتان كي ويكون حلتها هلا بشي الدعم الأمريكي بلا حدود والصمت العربي بلا حدود مرايكا كأوغر جارسي أن حد لهي يا عربت أوجر جارد كأمسن قضية أو فرانك قاضي سأنا هذه الأيام الله بدأ ما نتعلم ماذا ملك لو حكى بالأمر مرك أحبة الإسلام ولا لا أنت واجب كينو محيي أنت واجب كينو كواد وحوي وعيين إلى قروق خمسة ورسول عنا مسألة ده الله بقف والبوح ولي هاي وحوجر جاري كرام ضع مساكين تاعي الله لين يختار دودي لبابين مدن حقوق الجاري كرا مسكة مدن حقوق الجاري كرا لعق مدن إزجرب تاكسي يا صديق نيكا سياسي قا وإزجرب تاكسي يا صديق نيكا مسكة هي علمي هينا وإنه أريد مع أي ومضق عن أيه نيكا حولنا وإنه شيء كان مسكين كلا لينا يوم جاركوا قبلي هذا لماذا نرشوا وكذا قالوا واجب كمان الأولي ويا شعوب تواجب كالأولي وحوية إنه جدك وصباحان أو أي عبران إن الجرب تاجيه شعب كاس. مركا أدون كورن ولا جب حيا الحمد لله. وح يوم مقالة إن مجال ذي دي جبوتي لجب حدونا صفت ذا. يذا نوع فكرة في عن أن أدرس نوينه. شعبك الجبوتي المعارضين المحافظين حكومة ده أنا أقبل شيء إن تطوع بحان. وسهلا مسؤول ويننا. حتى وحن أدو سودويني موقف كدولة الجيبوتي قضية دكا قاضتي عن كل هذا فلسطين وموقفة أوصر رأي مركين اللي إيجي إلا اللحبة اللوقي بطرد عرض اللح قار وإمارات كي البحريني وهوست وحرف ريان قار إيجي كي يركسر رأي قار وإيجي قار وحامير دحا جوغة سعودية إيجي مصر إيجي جوغة وحامير سري جوغة وموقف الجزائر
يا جيبوتي مصر وجوغا تمرق جيبوتي ولمي بيهاي وقفت ادونك هو ارق اتفق تصير كلمه دي بدا سوق قري وكسو صار تويتر كيسا يا ماشا سير دالي مهدي بدا اي كبد عيونه توصل عليه لبطبه وموقف ادو في عن وانو كم معارضه حكومه جيبوتي ان لهي وطلابه قرح بدن لان المعارضه للمعارضه واحده الى المعارضه نقط لاجل المعارضه وعدم السياسه الباليه حول ما تديدوا سياسه باليه ولا غير وحاس وحكم في عين واحد احسنت حكم عيان واحد رضا احسنت هذه وحده سياسه عاقله وسياسه عقل مشخصه او حكمه هي كشخصه ويا مركه سلوسي تذكر انت مركه صدح لو قبيو طبعا ميلود وابط وابط يطمر حالا شيخ يعني تذكر اي لدق على مثل اسرائيل ما ضحت اي دونس الي دشان دونس مسقف بعد مثلا تتوقف صدح يطمرش لبنن وعسكر شننا وسيبك مركه دتكه دينتينا افركم بيسخدان افركم وهي كدلين تتوقف الى الان كانت صحه خصوصا ما ها واحد يدلي ضد مقاومه بعد وماها سي شيء اسرائيل والشعب واحد يدلي لماذا لان الشعب جنبه قبنيو دونيا حال هذا الشعب الذي له قضيه شعب حي شعب بهدو قد يدلي اي وشعب نور شعب بهدو قد يدلي هنا وشعب دنتي ويا قد يد الشعب وحيا ان حنونو ان ردوك يجي هلا ان بني ادم نقول ولي واحد اكتر ماشي مال عادي يا الله وحكويا لا صدح ريموت لمبر ون وحكويا لا المسجد الاقصى المبارك مساجد كي ويناء الاقصى المبارك في النبي قسم هذا اللي جي مسكين كسرت حاله إسلام كويا والله مرة نمبر تو لمبو حكويا له كله ماشي النبي عيسى كل شيء كنيسة القيامة مركه هو مقدس له كني مركه هو عربته إسلام كا إيو كريستان كبر ورب عكيس كويا أنت طلبا شام أوران يحس الإسلام ورب عكيس إلهي بعلي مسجد الأقصى الذي باركنا حوله وانباركنا هذه هيسة الملائكة واحد التأجن حديدة رد الشام والله بويا صدح وحويا الدونك وحو استراتيجيسا ودولك إسلامك يعرفت وحكويا لا وضبضا ممر بضا لسكت الله شام باكو طالع دقالها أدونك شر من الوضبة خيالة لبا كما عبس لبا ومالها الدوني ذا لقى كنترول ويا بحيول مرخورة إذا انتون بحيولين نقول سوى سارة درع هدي إسرائيل أنا كنو شقي ساية أي بربورتو أنا كهتاقي إنو أمي شاكا شقي ساية ومال لسكو هاجتوي من مهم استراتيجي ويا أنا كان استراتيجي بنوتاي كمسلمين عرفت استراتيجي بنوتاي بلي آذا كنا استراتيجي بوتام كان واجب كي ندوي لو اتصوي ولا ليال اكبر وفرح سنه هينا دقيقتين ورس كل شيء جزاكم الله خيرا انت قال دي بكل مدونه وحنا اني غتغيا سدا يو نبت كليو يو نولي كلنتي جزاكم الله خيرا وحنا دو سلام يا سلام اسلامك حنا رجينا يا ان شاء الله تبارك وتعالى ان دي بسكو صرنا قرنا مركله نكو ان شاء الله تعالى مش بشي برامك النور. السلام عليكم ورحمة الله وبركاته. أكبر حسنا هنا إن شاء الله اشتهي سبي ولهذا أود أقود الجرباء إن شاء الله هودي نوكر بحين عنك إن شاء الله هذه هذا إن شاء الله والسلام يا مهندس الجوكتان بني سلام يا إن شاء الله جزاكم الله خيرا بشارو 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 هذه سفر لو قل جري برشد القرآنك حتى واحد كبرانيسا قرآنك إيو علوم تشريع هذا هذه كو أجوه القريكا إيو كوب تعد الشقو
دوكسيغا أولاينكا اي براشادو قرآنكا كريمكا يشاريع على إسلامكا دروستا او سيدا تحانها او ديوه وحاكمدا براشادو قرآنكا كريمكا ايو هيقادا علوم تشاريع على إسلامكا تربيدا أولادا ايو لقاد عربيغا هذا با اسخوريست واي سعوطا هلان هروقان وحي فافاهينا كلاحري نبراد شاشادا كاقا مقضى هموغاني دوكسيغا أولاينكا براشادو قرآنكا كريمكا ايو علوم تشاريع على اي دارو الهجرة